جدية. للصداع، نعم نعم للصداع، نعم نعم للصداع، نعم نعم للصداع. الاصلاح هذا اخر املنا، الاصلاح يقلب هالوطن جنة. الاصلاح هذا اخر امل النا، الاصلاح يقلب هالوطن جنة. شعب سنة وشيعة نطالب بتشريعه، الوطن ما نبيعه وما نبتعد عنه. نعم للصداع، نعم نعم للصداع، نعم نعم للصداع. حط ايدك وياي ونأيد الفكرة، مشروع الاصلاح بيه ننفع الفقرة، يتغير الحال لما نجي النصرة، بآخر امال يحيي الوطن بأمره. الوطن بيعلق اماله، لازم نصبح رجاله. خلي كلنا ننادي من الجبل للوادي، والفخر لبلادي والفخر بس النا. نعم نعم للصداع، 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 نعم نعم للصداع. مشروع الايتام وحق المساكين، بكلمة احرار بإله الحسين، منهاج الاصلاح صرخة محبين، كافي البلد ضاع شي رجعه بعدين. هالمشروع بحروفه وخان البلد ليعوفه، بس حكمة مضمونة رغم اللي يعادونه، لون الصلح لونه مثل الشمس جنة. نعم نعم للصداع، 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 نعم نعم للصداع. اصلاح الاحرار للذل هيهاته، لهذا الوطن سور تلقاها كلماته، ضد هاي الافكار ما تهمنا صيحاته، القافلة تسير ونتركها صرخاته، لا يحكي بعراقيته يطعن بهل بيته، ما يبقى العراق شذاذ الافاق، شدينا الانطاق واللي يوصل فنه.